عندنا الكفار. كيفاش نتوما استقبلتوا الكفار وكيفاش حنا استقبلنا الكفار؟ الاستقبال راه شفناه عندكم نتوما بحفاوه، انبطحتم انبطاح الرمال، vous avez fait le ventre plat، تكيتوا على كرشكم وخليتوا فرنسا تدخل وما كاينش شي واحد تينا قرطاسه. تقول لي انا السلاطين في المغرب. اسمع هادو اخوتي، Paroles d'action، ليوطي، صفحة 79، كيتكلم على la pacification تاع فاس. وشنو قال لك؟ قال لك اسيدي، pardon، هنا قال لك اسيدي on ne faisait pas un pas sans coup de fusil. فين هادشي؟ À l'est de Fès. شفتوا؟ عاود قراها، سير جيبها، 79 Paroles d'action. قال لك اسيدي من دخلنا حنا الفاس ما كناش نقدروا نديروا خطوة واحده، خطوة واحدة بلا ما يتيروا فينا المراركه. هذا Paroles d'action د ليوطي. نتحداك دوشكا، دابا نتحداك دوشكا تقول لي شكون حارب فرنسا منين دخلت عليكم من القصبه. يعطيني المعركة شكون حارب فيها، شكون مات فيها، شكون تقتل فيها من جهة الفرنسيين. لن تجد. عرفتي علاش لن تجد؟ اعيد واكرر، لان ليس لديكم رجال. فرنسا دخلت القات الخلاء، كيف ما قال ليوطي، en état de poussière. ما كاينش الرجال اللي يحاربوا. تتناقش معايا السلاطين المغاربه، مريض انت في راسك. C'est bon، غلق المايك تاعك، الوقت خلاص. دقيقة دوشكا، راني جاي. أول حاجة لم تجب دوشكا.